مگر میانو جوانو بزرگو خیال تجو امیس انسان چو ات قبر مز داخل گسون ات قبر مز چو امیس انسان جواب دون مگر علامہ امام بخاری علی رامال چو بخاری شریف صدر حدیث مبارک بیان کرمد حضور علی صلی اللہ علیہ وسلم فرمو خیم سادن جی انسان قبر مز چو یمن تراؤن کت مز قبر مز میں نبیان فرمو دبن یم امس سوچ چھ آسن مرحبا یم امس یل یم واپس چھ نیارن گھر کونت فرموخ یہ صاحب قبر مز یس تروخ یس چھ یمن ساتھین ہنز چپنی ہنز آہڑ تہ بوزن مرحبا بوٹچ آہڑ تہ بوزن خیال تھے فرموخ امس نقیر و منکر سوال کرنے علامہ امام بخاری علیہ الرحمن چھ ترین جائن بخاری صدر یہ حدیث مبارک ونمت فرموخ امس چھ سوال گسن من رب کا من سا چون رب کچھ میانے جوان میانے بزرگ سیز گنا وت ون تو گنا بہ ون تو گنا مے دز معافی سہ نماز پڑھن سہ دینس قریب گسن بڑھو تمس دہ شوق یم دہ بوزت بلال صب این مینس گامس من تشریف چکو تمہ دہ زین بیدات ثق مسجد پاکس اندر مگر میانے جوان یل مسجد من سہ دہ وہر ترہ وہر یا پنژہ وہر یا ژتجی وہر آخ چھ ون مسجد مز یت پن کل خدائس بروہ کن جکاو کیاز رب چھ دپان لا تقنطوا من رحمت اللہ رب چھ دپان میان رحمت تہ ما گژھ نا امیدوار کتہ تو بنا اوش علامہ امام بخاری علیہ الرحمن بخاری اس اندر آخری حدیث مبارک بیان کر بیان کر حضرت محمدی عربی صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام فرموخ اگر اکس انسان سمندر کس پسس برابر گناہ آسن کت برابر سمندر کس پسس برابر اپم یت پیٹ یاد اگر کہ وین بیچار دہ وہر آو یہ بوجھت بلال صب یہ مینس مین مسجد مسجد مز یا مینس گامس مز آو سہ آو الگوفرن مسجد مز کان جوان یا بزرگ بچس دپان بول اگر سمندر کس پسس برابر تہ گناہ آسن مے نبین فرموی دپن چیز پڑھن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ الذی و بحمدہ استغفر اللہ الذی واتوب الیہ مگر میانی جوان میانی بزرگا یہ یم کلمہ کم ساتن چیز پڑھن زو مندو ای چیری فجر نماز برو یتس منن چ دای صبح تلا کتہ جوان چھو تم یم دائی صبح مشرکت چھو کر کہیں الگفرن اگر چاہے کن دہ اگر جمعہ دہ گئی خدا رچن ہوشیار آئے مسجد مز مگر میانو جوانو بزرگو میانو بزرگو خیال تھو تیلی چھو یتیش تہ ماشو تیلی چھو یت سو یمن علماء تہ دعوت کرو یور تیلی وات وہ یہ پروگرام پائی تکمیل یل تہ نماز فجر پرن خاطر مسجد پاکس مز تشریف انیو بوز فرموخ یم ساتن یہ انسان اک لٹ پڑے یم کلمات پڑے فرموخ اگر سمندر کس پسس برابر تہ گنا آسنس تم ساری گنا چھس معاف کرن ذات پاک حضرت بوز فرموخ امس انسانس گس قبر مز سوال کیا گسس تہ کھج نندر کیا گسس سوال گسس خدائس متعلق ون سا چون روب مے ون میانے جوان میانے بزرگ ٹھیک وت ون تہ یقن چھوا بہ ون تہ گنا وت ون تہ گنا بہ ون تہ غبت وت ون تہ غبت میون جوان چھ آج شراب ڈرگسس مز ملوث گومت مگر میانے جوان تحریک سعود اللہ پیغام بوزی یمن علماء ہن یمن ذمہ دارن ہن اصل مدا مقصد چھ یہ یہ جوان گھ ڈرگس نش شراب نشن باز روزن یہ مدا مقصد مگر میانے جوان یل چھ قبر مز کمس متعلق سوال گھ خدائس متعلق کمس متعلق ام پتہ گھ دم سوال ون سا چون دین ثسا بہس مرض ثسا بہس عیسوی ثسا بہس کرسچن مگر میانو جوانو بزرگو
خیال تجو زو مندو خیال تجو یمن کلمات پر کر جو غور مین نبی فرمو دپن ام پت گش امس انسان است تریم سوال ما کند تقول فی حق هذا الرجل الله اکبر مین نبی فرمو دپن تریم سوال گش امس جوان امس بزرگ امس خاتون امس بندس گش تریم سوال امس گش تریم سوال یمس صاحبس متعلق کیا ہو سکت سوانن مرحبا یمس صاحبس متعلق ژ کیا ونی ہس مین نبی ان دوپ مین چشمن چشمان مبارکن ٹھنڈک چھ ژے شت پرمسی ادیس معافی ژے شت پرمسی چھ چھ پرانی مگر مین نو جوانو بزرگو تس عملہ کریو تمی آئی بنایو پنن پات یہ نبی گس ملکل دبل ہتا ملکو امس کیا چھ توئی مے متعلق سوال کرن مے پرچھو امس متعلق اللہ اکبر مے ونیو یو کو صاحب چھ مگر مین جوان نہ تُت کر پنن پان تیار ولوئی مین نبین فرموئی دوپنے اگر اگر یہ انسان نیخ آشی کیا آشی نیخ آشی گناہی کبیر و نشن آشن پنن پان بچو مت گناہن نشن آشن دور رود مت عمل آشن رز کر مت فرموخ امس انسان شی قبر ام پد نال موت کرن مگر تمی آئی یم آئی موج پنس اولاد شی نال موت یکن چھوا خیال تھے جی یم آئی موج پنس اولاد شی کیا کرن نال موت یہ موج شی اولاد شی تخلیفات نا نال موت ہے ماج تو مولی شن اولاد سن کھوند لگن گسن برداش ودن گسن برداش پتہ کتہ واتنا امس نال مچ سن تکلیف یہ موج دپن امس اولاد دمہ بہ بے شک مسم جائے خیال پرمخ یہ قبر امس نیخ انسانس کرن امی آئی کیا اس کرن تش مین یہ بھول یون سمجھ یہ کرن امس پد نال موت حضور فرمو صلی اللہ علیہ وسلم پرمخ اگر یہ انسان بد آئس گنہگار آئس سیاہ کار آس وتھوئن تہ آسن گناہ کھورمت بہوئن تہ آسن گناہ کھورمت شرابس مز آس ملوث ڈرگسس مز آس ملوث عبادت آس کرن کی مین نبی فرمو دوپن اگر یہ گناہ کار آس فرموک امس انسان شی قبر تمی آئی نال موت کرن فرموک دشن لڑکان چھ کھوڑ لڑکان کی نیرن کھوڑ چھ دشن لڑکان کی نت نیرن من وی میان جوان میان بزرگا کس جواب دکھتا تھا کس جواب دکھ قبر اندر مگر بوز قرآن مجیدن کور بیان دبن سدوشو دنیہی کن پانچ سن ساسن برین اخوی دو خمسین الف سنا بوز مچھا اس باری ہے لے مگر عمل شن اس کرن نا نا بوز ایسی کی باز بیجی جمعی پی بیجی جمعی پی صبح آسو نفر پونس یا دہ مجین مز بیجی جمعی پی یم تو میون کات دل اس لگی مگر میانو جوانو بزرگو خیال تھے جو رب کائنات چی قرآن مجید اس اندر بیان کرن دبن چی سدو چی دنیا کن پانچان ساسن ورینو اکوئی دو یہ تے تل آئس ترامو زمین مرحبا تل آئس آفتاب آئس ستے گز ہور کس گز آئس چلن وارکار اگست تیشے چلن اگست اس منز تیشن مینی جوان اس مینی بزرگ اس کمیز گسن برداش تور چا آسن تاپس تچر اگر آفتاب اس کوتا دور چھو یہ تے تل آئس ترامو زمین تھوڑا کر جو محاسبہ تھوڑا سوئزی تل آئس تائی کھوز نیندر تل کیا آئس آفتاب کوتا ہو رہا ہے ستائی گاز پھین کوتا ہو رہا ہے یہ پیٹھ جوتا ہوں نہ تو انہیں جو میں بازن حساب ہی ہوں اوٹ پر چھا آنا یہ تے ستائی گاز آئس آفتاب ہو خیال تھے تمی تصرق عالم کیا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرمو فرموخ تے ایسن گناہگار پنس اور قسم ڈبیمی
حدیث مبارک اس مجھے نبی رحمت فرمو فرمو اڑ گناہ گار عائشہ گورن تامت اڑ فرمو کٹھن تامت اڑ فرمو ناف تامت اڑ فرمو می نبی اندمن اڑ گناہ گار عائشہ تمن عائشہ کل پٹ ساٹھ گمت فرمو یمس ایتا گناہ عائشہ ستوتا عائشہ اور قسم دبیت گرک مگر میں نو جوانو بزرگو خیال تھے جو یہ مس ایٹا گنا سجودا اور قسم دی اللہ اکبر اللہ اکبر قران مجید چھ بیان کرن دپن تم دعا نو سور گوا کس گوا سور گوا تھو خیال سور گوا قران دپن دپن تم دعا نو سور گوا امس انسانس خلاف ہم گواہی دے یہ اگر انسان انسان اس خلاف گواہی دی بچن سورا تھا چھس یہ خلائی ہوڑا لڑے کن چھوا پانون پان بچائے یا دی رشوت رسا تا پانون پان بچائے مگر سوچ احکم الحاکمین تاکی شنو رشوتا پشوتا چلن نا نا تاکی چلن لڑے یا پڑے اللہ اکبر میں نو جوانو بزرگو خیال تو جو قرآن مجید چھو بیان کرن دپن سور گواہ کرو اس امس انسان اس خلاف کھڑا کس گواہ یم چنوی بوجھوا یم چنوی بوجھو تو درو شریفو بند پارو دعا کرو تو نماز پارو واتھو تو چلو پانون گھر رحمت برکت بس انشاءاللہ نماز کس بوجھ نو بجے بس یہ چھ یوتھ بس یہ گو باریا بے شاید آج بے کو ساتھ موقع انشاءاللہ پڑھو راتس مگر آج گو یسی حالت کیج میں چھ ساؤتھ ساؤتھس مجھے زیادہ پامت کن چھوا چھ مشہور زو وندو اشو شاہد صاحب ونو تو تقریبا اگر بہ یت تہ نیرنا دہی بجے کہ بات اکھ بجے وات بہ گھر کج بج اکہ بج ہپور چھس کنوی زون آز اون جلدی مز آنا فون محترم اعجاز صاحب کور فون مے دپنا تحریک فون یل یی ام ساتن چھن پیون کل اور یور کرن نہ کل جھکاو تر یار بس مت چھ زاد باگی حضرت بوز وے می نوجوان نو بزرگو مین نبی نے فرمو فرمو خسو عیسو عالم یت ہر کاش اللہ بسی آئیش کرن مگر قرآن دبن دبن سور گواہ کرو خش امس انسان اس خلاف کھڑا سور گواہ گوڑن کر قرآن بیا دبن یوم ایدن تو حدیسو اخبارہا ان دو یہ زمین امس انسان اس خلاف دی گواہی یہ چک سکن جے شراب ڈرگس چاوان شراب چاوان دبن چھو گوشن چھو نہ کہیں مگر گوشن چھو زائد بائی کہ حضرت جی تنہی اندر چک سے بیہون مولس بروڑکن چک سے ادب تے احترام کرن مگر یہ مولس سائی گوخ پنیس کمرس میں تنہا بیوٹوخ تای چھو پر شیطان تے مند چھو it is my people چون حالات چون حالت چھو پتہ بدل آسن تنہی اندر مگر جوان تھوڑا تھا دلس اندر جی خوف مرن دنیا چھتراو یہ تیس کم ہٹا کٹا جوان یم چسی تے راہ تامت بہتر ہوئیس بیہون ہوئیس تیمائی جوان چھ آز کبرن اندر تیمائی جوان تیمائی سانی بینی ہٹا کٹا تیمائی چھ آز کبرن اندر کبر کرن تیمان یارن دوستن یم دنیا مزر آئی سگس تیہن سے کبری پیٹ تیمان کر سوا سوچ تچ خاموشی تچ خاموشی چاہنی چون حال تیا اس پاگا یہ ہے میں جوان چون حال تیا اس پاگا یہ ہے مگر یل سے پنن پان سدارخ پنس پانس اندر سدارنخ پنس پانس اندر تبدیلی انخ سوش چنس بہنس چنس شنگنس مز کس لطف آئیس چنس کھنس مز کس مز آئیس پرمو یہ زمین دی امیس انسانس خلا گوئی یہ زمین دی پاگا دبس خدایا یہ اوس یہ صاحب میں پیٹھن گنا کرن گن چھوا یہ صاحب اوس میں پیٹھن گنا
چاہے سے تنہی مز کر یا اپنس مز کر مگر میں نو جوانو بزرگو تھائیو خیال قرآن دو گوڑیو گوا انول یہ زمین یل ایمیس انسان از خلاف کیا دی کیا دی پرموخ ایمپت ہے یہ دویم گوا کھڑا کرنا دویم گوا سکر قرآن بیان دو من کرام کاتبین یعلمون ما تفعلون دبن یم امس انسان سیت سیتن ملخ زچ آسن کس ملخ چا مینی جوان از تام خیال گمت نسیت سیت چو ملخ نسیت سیت چو رب سن طرف پھرشتے چا امس مینی جوان از خیال زا گمت یس جوان برگس شراب گناہن من ملوس امس جوان چا زا یہ خیال پانی جوی گمت میں شوچن زا دی بائی گیا حضرتی امس انسان چھا زا خیال گمت یوز گناہن قریب چھو گاسن امس چھا زا خیال گمت میں سوئی سید ما چھو رب سن طرف زمالخ میں ما چھو ربن سیسی کی امرا سوئی تھو مو ایدے سے تو بوچھن آج کل سوشل میڈیا اس پر چھو اگر کنجے دکان اس میں چور چھو آسن کیا چھو آسن ایچو ایچی یون نو نیرن ایچی پونس منٹ گئی آئے اے سی سی کیمرہ کری چک فوٹیج کری چک درا مگر وری تارا گیسن یہ شو پت ایتی ڈیلیٹ گیسن چاکن کی ہن یہ شو پت ایتی ڈیلیٹ تی گیسن مگر رب سن طرف چھو سو سی سی کیمرہ لگی یہ تنے ڈیلیٹ گیسن چھو نا نا تجد بی قرآن مجیدن اگر ایک زرز برابر چھو گناہ کا رکھ ربا اگر ایک ذرہ برابر گناہ کرخ سچو تید موجود اگر ایک ذرہ برابر رس عمل کرخ سچو تید موجود مگر میانیو جوانو بزرگو خیال تھے جو قرآن مجید چھو بیان کرن دبر یہ ملخ دین پاگا ایمیس انسان از خلاب گوئی یم دبن داڈی خدایا یہی اس فلینی گناہ کرن یہی اس فلینی گناہ نمال ملوث اللہ اکبر این پر گر قرآن مجیدن بیان دبل بی ترم گوا انول سو یت فائل مز یم ملخ لکھنس سب فائل دی ایمیس انسان از خلاب گوئی ایمیس خلاب امس انسان چاہے یہ نیکو کار ایسی لیکن چھوا یا امس انسان اس خلاف دی یہ پھائل دی گا وہی یہ کرامن کائت بینتی دن یہ زمین دی بوجھ سوریم گوا اللہ اللہ قرآن مجیدن کور بیان دبن سوریم گوا کرون خڑا علیوما نختم علا افواہیم و تکلمنا ایدیہم و تشہدو ارجلہم بما کانوا یکسبون پروردگار عالمین چھ بیان کرن دپن یلی سوریم گوا کھڑا کرون کچم گوا خدایا کس گوا دپن یم اتھ دل امس انسانس خلا یکن چھوا یم اتھ دل امس انسانس خلا یہ آتمانی پانے تنہی اندر موبائل او سے رٹن یہ کیا ہو اس یہ خوروانی پانے تنہی اندر بہت یہ کیا ہو اس کرن یہ خوروانی پانے خدایا اس کمن کمن گناہن قریب بات رہے یہ کانوانی پانے خدایا اس کیا بوزن ایم مگر میانو جوانو بزرگو یہ تی ایمیس انسان از خلاف یہ مصور گوا کھڑا گشن وانوی میانی جوان میانی بزرگا وانوی میانی جوان میانی بزرگ یہ تی صور گوا چا خلاف کھڑا گشن تاتی چھیا چا بچن سورا تھا وینچو مسئلہ ہے اگر چا نیا خائصہ اگر سر رس رس عمل کرخ یکن چھوا اگر سر رس رس عمل کرخ اللہ و اکبر نتیج نیری ریزلٹ نیری چشوی پگا جلنت اس اندر داخل گسو مگر حضور فرمو سو دو یم دو آفتاب کوتا ہو رہا ہے تو ایک حضر ندر کوتا ہو رہا ہے تالا آئیسی
فرموك النفسيوك النفسيوك عالم آئش هر كان آئش شكرك دمن يوم يفر المرء من أخي وأمه وأبي وصاحبته يمدو نيچو سالي مولس نشن مول سالي كور سالي ماج نشن موج سالي كور نشن هر كان گس پانس پانس هر كان تراي مولس تراي نيچو نيچو تراي مولس هر كان اس پانس پانس هر كان اس النفسي النفسي کس عالمس اندر مگر خیال تھا يس چا وين تامي دو بكار لگي ربا يس چا تامي دو تشن مين بولي كاتي يمن سامي نباسن تو شبات مي اور وچن يس چا تامي دو کیا لگي بكار لگي تمي سو جينا چا ياران تھا وين اے تمي سو جينا ياران تھا وين وات چ ز ربا وات چ اخ چ گسن جهنم اس بیا اخ چ گسن اگر سو گناہ کرخ يكون شوى اگر سو گناہن قریب گوخ اگر سو وطوان تو گناہ بیاوان تو گناہ خارخ نتیج نیری چشو جہنم اس اندر داخل اگر سو رس رس عمل کارخ نتیج نیری چشو جنت اس اندر داخل مگر یس چا وان تیمیدو بکار لگی مرحبا یس چا تیمیدو یس چا تیمیدو سفرش کری یس چا تیمیدو شفاعت کری تیمیس نبی سیدن کوتا یاران پلی جتاون تمس آگ سجن کوتا یاران پجی جتاون سو آگ موچو جموش راون میانی جوانا میانی بزرگ سو نبی موچو جموش راون تمی نبی ان دبنائی دبنائی میانی ان چشمان ان ٹھنڈک چھائی نماز مانمائن سو کوتا نماز چوخ پرن اگر سو نماز پرخت نبی رحمت اسوائی چشمان مبارکن ٹھنڈک اگر نس نماز پرخت نبی رحمت اس وائی چشمان مبارکن ازا تیچ ماہ محرم الحرام و پیغام کربل کس مادان اس اندر یوس حضرت امام حسین پیغام دوت اگن چوا حضرت امام حسین یوس کربل کس مادان اس اندر پیغام دوت سوچی یہای نماز ہن پیغام اگن چوا گناہو نشن پنن پام دور تھاون حضرت امام حسین پیغام دوت يكون شوى غناهاس ستن لار كارين غناهاس ستن جهاد كارون غناهان قريب نقاسو اگر چو غناهان قريب غوخ دبزي اشي يزيديات يكون شوى فجي جمعي بھی اگر چو غناهان قريب غوخ شرابس قريب غوخ نماز تروبت زنج اچناو پیون پاد يزيديات اگر سے نماز نزدیک گو نماز پر رس رس عمل کر پوز مون اکس اکسن مون زونت اچ ونن حسینیت لکش ونن اچ حضرت امام حسین سن محبت بشی چھ دپن یہ محبت چھ ن تو دامت قابل قبول کی یو تامت پانچن ٹائمن سے نمازن قدر کرخ چھ کوئی تے دعوا کرخ چھ کوتا تے من پانت بشو سالا بشو جہید گو بشو حنفی بریلی بچی چھے دپن تو تامت چھ چون یہ دعوا کھوکھلا تو تامت نہ چھ پانچن نمازن کیا کرخ قدر کرخ قدر تلا آز کریو میں سیدن وعدہ کس کس کر پانچن نمازن قدر یلی قدر کریو نا پانچن نمازن قدر کریو ذات پائے کہ حضرت جی صلی اللہ علیہ یا